سيد علينا دولمي الو حكومي دولمي هدي الو حكومنا انا انو دولمي اسك دينا حدا ولا ما انا كو قنعي دونا قياس ويلكن هدي لو ديلو وحا كدلا كلا فال امانتا ميشن لو شيكي وح الله وحا او اقريي ومانتا او اقريي وحي كو فيعنا الدنيا بلوغيدي خليك ددكو جاهل كاها inu ninkaale wax hukumo ama dhamaadka marka inta aqliga la iyo culimadu ay dhamaadaan inuu wax hukumo yahay garsooruhu ma hukumin ee waxa hukumay xeer ilaaliya wax alla wixii xeer ilaaliyuhu soo qoray garsooruhu waa qaatay wax alla wixii wiilka iyo qareemadiisa laga qorana ma qaadan horta hukoomada maanta ee maxkamada raafaanka iyo maxkamada gobolka ka dhacayba waxay tusaale u yihiin maxkamadaha dalka ya inaan dadka dawadayaal soo dhawaada warkankii ka horeeyay waxaan idiin soo gudbinay نن له حدي سيد علي لدلو صدن أما أفرتن بندلنا أو باشا كسو جدا شخال يو باشا خلبو هنجبه نن هبر قدروها هيك خرجن هدا يدين مغضة إما شكا هلا هيا وحاوي وسيد علي أديركي إيه إن أديركي وحليه ويل كان قد ظلمي أي الله حكمي من يلينو haddii wiilka anaga dulmiga lagu xukumana oo loo dhaho wala toogana wixii dhacaanagu meesha kama sheegin fimilka wiilka uu ka soo jeedo kuma qanacsano xukunka maxkamadaha ay soo saareen labada maxkamadood ee sida isku xig xiga ay arrinkan kaga hadleen laakiin ayaga tooda ayaa la quman oo waxay iyagu arkaan in wiilkooda laga khaldan yahay oo dembi uunsa gelin war ma fahant taas ayuu arka marka waxaan leenahay reerkaas kuma ay qanacsano xukunka ay maxkamaddu soo saarto haddaba haddii sayid cali la toob maxay samayn doonaan baa taa se ayaga hadalkooda ka muuqato waxay samayn doonaan in beesha sheekh abdi casiis ee luul ay ka dhalatay ee beesha sheekh xal ay lain doonaan sida hadalkoodaba ka muuqato iyo hanjabaad waxaa kale oo ay u hanjabahayaan in ninka maxkamadda hadda xukumay wax asagana way u hanjabeen hagaag in uu wiilkoodu dambi galay lama aho waxay la tahay in wiilkooda cidlo lagu dilay oo la maagay laakiin ummadda Soomaaliyeed meel kasto ay dunida ka joogto waxay arkayaan xukunka haddii uu fulin oo qisaasta dilka ay fulin in wadanku uu yahay wadan aan kala dambayn lahayn cadaaladna ka jirin nin walbana dunida meeshu doono uu carari lahaa dadka dhan ee Soomaaliyeedna arrinkan way soo dhaweeyeen si fiican ayay u soo dhaweeyeen sheekh abdi casiisna aad buu ugu qanacay oo ku farxay xukunka markuu u dhacay wuxuuna u arkay inay cadaalad ay arrintahay laakiin ayuu waxay ku leeyihiin lacag baa la bixiyay wiilkaanagana waxa sidiisaba xeer ilaaliyaha warkooda ayaa la qaatay wiilkana xeer ilaaliyaha warkiisa lagu xukumay ee garsooruhu waxay ku leeyihiin wuxuu asagu arkay maba ku xukumanba warka xeer ilaaliyuhu qaatay kaanageena way tuureen beesha habar gidir way hanjabisa waxbaana dilinaa baylaad xukunka maxay ugu qancilayihiin ayaa taala habar gidir war xukunka maxay ugu qancilayihiin keliya waxay cuskanayaan wiilkaanagu markuu wax dilahayaa dul taagnaa maya dabka gabadha ay ku gubatay sayid ku sooma soo gadanin gaaska sooma soo gadanin guriga inuu gubiso muusa sheegin asagu afkiisa muu ka qirtay inuu guriga gubahayo ee u dhahay gabadha ka bax intaa asaga ku quruxsanaya gabadha ka bax muusa dhihine iyada oo ku jirtuu gubay kadibna wuu iskaga soo baxay guryaha kale asagoo le aad gubta boodana gabadha cabaadkeedii wax isla wada ololay caruurtu kale way dhammaan lahayd uu layn lahaa laakiin ololka gabadha ku dhacay bay la fashilantay waxa dhanba la soo fashilmeen sayidna wuu ugu talagalay oo markuu wax dilay isboonsi ogeyn in xanaaqsan buu ahaa inuu dilayna asagaas ku markhaati furay laakiin idinku xukunka sababta aad ugu qancilaadihiin miyeyna islaam ahayn baa taalla hagaag wiilkaas aad dunida u baqbaqlaynaysaan aakhiraha dhow naarta ma ka badbaadin kartaan idinku adduunyada waabad ku kubirteen qabiil ilaan dheera waa sheegateene ma badbaadin kartaanoo naarta ma ka badbaadin kartaan baa taalla waa maya laakiin haddii laga fuliyo
حجم الدنبي أوجز هدليقة فوليه وحي مركا الدويدة الدنبي وخكر أم الله استنبوين الدين إسلام كا هي وحي دول فول لها وكبت بادي مركا وحان لانا حي خيار كان مريها الصوت لكتاي إيه لويل كان نجل لمدي دكرو إيه وذا قدين هيا ورحان لا إلهيين إذن أبو تكبقى ودبقوا حساب تما أو قلادة حق إيه الدين تيا محكمة ده قلادة وضياش وركودي إيه رسيد دي نبال عن يرد دعواني سيد علينا دول ميا الوح حكومي دول ميا الدول الوح حكومانا إنا نو دول ميا اسكد دينا حدا ولا ما نكوقان عدونا قياس ويل كان هدي اللي قد له وحكت لك لا فل أمان أنت ماشي لوش يكل وح الله وح أو أغري وما أنت أو أغري وح يكون في عند الدنيا ده بالله وجيدي حل كده جاهل كأها إنه نينك على وحكمة أما لما تكمرك أنت عقل جل يا علماء أي لما ذا إنه وحكمة جرسارهم ما حكمين وح حكمة حير الالية وح الله وح حير الالية هو صاقري جرسار وقعد وح الله وح ويل كأي قرية مديسة لقى قرنا ما قادم أرض حكومة ما أنت محكمة دي رحفان كي محكمة الجبل ككل عيبة وحي تسأل ويهين محكمة هالضلكة يا إن ضدك الصومالية كسيقا عدوني عديم هذا أو المهذ أسوق بدون تاسو حكسي درن قفك بناها أها أرب كجاري أهل دي سيو جبل ده أبيه كم دي هاي مركو كرتقو وحي ويدين يا أبي يا أرب كان كوجيستي عبد عسيس مشي يجين جبل دي سوا وش هتوقري دعوون هيان حير إلى ليها wuxuu u soo qoray ba la qaatay wiilka anigana lagu xukumay ee garsooruhu wuxuu arkay ma ku xukumayba mid kale waxay leeyihiin taanadi waa la tuuray tii kale xeer ilaalintana waa la qaatay waxay leeyihiin ma ku qancayno xukunkaas adina ku qancaynin maxkamaddu waa tagtayna waa tan xaqad ku qancisana aadisan kii hadayta wuxuu dhay xog baan sheeganayna dad baan laayninna مالك هذا ما وحلا أرك دونابو يريد مركان طبعاً أما أفرتنن أما صدنن أو جيف أو شخال أو نتيلا أو ذا جناح ستو ذا حلول ووين كبير سن يا دلي مرك الله رهم موي موي ولا سري دونا واد ف وأذا بس سيف الشري وايو ما ما هو حد يرتلا رهم إيه أبسو يقال الله أجدين أفكو ذوي يا وريه أو سيف الشري أيها السفشنا وقادين كحال ده مال دجال كجرو مركي لقط ومضى الصومال اللوقت كدوانا كلو ليه وأيوة يكو حال ده وما حي تاي مركي ساي سلا قط حوارك أجا أبو ليه أجا مر به طوله وأبتر سال ما ده جبل لينك وقادين دي داي ساي سال جودل أباسو أيد وجود كجرو تقعون على هذا مال كوجفت وأيد أجين يا واحد ما قال سحب اللي ده أيد وسكفر ده فوف فوف أيد فوف فوف ليه قال إن أبسط مركز المغرب مركز الديال دي كهر جيتن أما أدرس كجيل كعربي مركز مهما هذا أضياء شرسا أي ضد كهر وما مهجران وحيد أبسط هي أقدام بأفكو دبوري حتى وحن لنا هاي هبر قدر أفكي ند استوري سين إن أشخ خاله إنسان إذا كان الشيء أو قرطي أو طبعا إلا اللباتن أفرت أنت قم بدلينا هدي سيد علي للتوب إذا كان مركا كل واحد مالين هيا دور حباش خارق لنتي مركي اللي أركوه موي موي واتري هذيك أنا ونقول فهم هيا مركا ده ونقول دلي هجاد ليج إسلام كان مضبول نكاس يد علي جبرد إن ودلايا وذا قرصنا هاي صومالي دنا أي وذا قرصنا هاي حكم كم محكمة دنا صومالي ده من مل أجوك تبع ويكو قنا عضي نين جبرد يسيد علي إن الله ما خلا جعله لكن دلك فاش حنا وجيستي أي أمضوا أد أو حماتي وحنا أمضوا أصوب بحضي حد يصير صعوبته إن قبل فرب بدل أصو ماليد وجريد دجن للدليل دون اللي جوب دونه لسر عندهم سي أمضوا أكل بتبدا أمر رجوا هذا وقبلها حاس كده إن واحد جد بين حكم كان محكمة ضو أي صار صارتي تذكرن أي صو ماليد ويكون قناع سيهين سي أرنت الله أفجره لكن أدو قوم مغطى وحلا ده هي نندم بيلا نقرب استاجي وندم بسين كل دنبيله هاد تقرب استكتو هذا جرب بقى كله حساب تاني ويل كينو دنبيله ويا أسرع أيام الدلي قبل ناس أنت أسرع أيام أمضى الصومال تكون قن حسنت هاي أما قايلة أما بوقا لكن كير كوال جين هي كاس نواع قلب ضي كدب لكن وحصمة إنسان إذن كإني طلع عندها الصومال دنا وين هيان وهدي أتين باشا هبر قدر هدي أتين كل هبر قدر أنا اسمه راعي دون تو وضد بلانه شرف له الصومالية دي
لكن مجا قبل كان سكسو قادني إن أم بالغية ما إنا حمان سميان أنت حمان سميان لا دي أيجي قطع له حلاقي جانا هادو أنت لا ساقط هذي جانا اللي بتوك ترى أبو حاد عي كان فرق البد نم باقوري قاتي نم بودلي كله سبب تودلي محيه قبيل بودلي درتي قبيل يودلو لبا أضو قبيل بعسكو أحسنا نين هرا اللي جد لي مركا أنا قبيل بني كله شن أقوله لقب ما خلنا عدم درويش تكون فرق البيت بالرادي والله ساقطي وحنا اللي أجادني كأني أسوي أود لي يروح أكو عضاتي محكمتنا لما جينين ب برتي دت بأرك إذا نك مرك واحد لا هي برتي أكود أنت اللي ساق عصاك نهاري بنا اللي جيا شن الغرف لفت جرام بصاص على ورقة أرض هاي هدي عن دت كفرها كقاضنه أرنت هو يسعوني مرك وحي قف كل قف إنه دلي كو عضاتا محكمة دي أبو هبل ويدقيسي الأمر هاي بيرك على جت فعلا أرنت أنا وحن أصلاً هاي نابور هاي دتكو إن أي كلب بتبادل يس وحلينا إنك هشقق في عن أي قبطي وحي واحد دلاء قدم بيلا وضد كدلاء شن هالغرف ومضو سي وكرانا بكشا ورموغال كشير كريم.